السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو، اساں پہنچ آئے ہیں جلال پور پیر آلا، جتھاں سیلاب دا ٻہوں خطرہ ہے۔ ایں ٹائم اساں پہنچ آئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کہ کیا صورت حال ہے۔ ویڈیو بݨائے ہوئے ہیں۔ حامد میر بھی تو آیا ہوا ہے۔ جی۔ حامد میر بھی تو آیا ہوا ہے۔ یہ سارے اے نہ بھلائے، او جیڑھا نال ٻیا کھڑا ہے، او نہ بھلائے۔ پوری فیملی ریسکیو ٹھیک ہے؟ نہ، نہ، قاسم صاحب ہتھ کیتے بلائیں گے۔ کیا ہتھ؟ میں ہتھ پکڑ کے نہ کہ بابا بزرگ کھڑا ہے، کیڑھا تنگ تھیا کھڑے؟ تیری فیملی ہے یا توں اتھاں؟ انہاں خبر ہوسی نا بھئی کتھاں کتھاں ویݨا تے کتھاں کتھاں نہیں ویݨا۔ او اپݨی جیڑھے تیرے نال جیکے ودے ہن، کوئی تے کر ٹائم پاس۔ عوام بڑی تنگ ہے، ݙیکھ ریسکیو تاں کھڑن تے چاوݨ ہی کہیں دے بندے نہیں ویندے پئے۔ اساں آئے ہیں، عوام بڑے برے برے حالات وچ اپݨے۔ اساں جلال پور پیر آلے دے وچ آئے کھڑے ہیں۔ اڄ ول ݙیکھو پاݨی بڑا مزید تھی ڳئے، ݙیکھو گھر شر ڈھہہ ڳن، کجھ کھڑن تے کجھ ڈھہہ ڳن۔ تے عوام چیک کرو، عوام ٻہوں وسیع عوام ہے، چیک کریسو۔ تازہ ترین خبر۔ اساں ایں ٹائم چوک پہنچ آئے ہیں جلال پور پیر آلا، تہاکوں ݙکھیندے پئے ہیں اڄ جلال پور پیر آلے اچ مریم نواز صاحبہ آوݨ آلی ہے۔ او ہی چیک کروینے ہیں تہاکوں۔ چیک کریسو، عوام ہی عوام ہے، سیلاب بڑا شدیدی آ ڳیا اتھاں۔ اللہ پاک کرم کرے بس۔ اے ݙیکھو، اے کھڑن ٻیڑے، پاݨی وݙا تیز ہے اتھاں دا۔ ساری عوام ہی عوام ہے، چیک کرو۔